الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله الواحد الأحد الفرد الصمد، الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. صلوات. ثم الصلاة والسلام على أول العدد الصاحب الأبد النبي الأمجد الذي روحه نسخة الأحدية في اللاهوت وجسده صورة معاني الملك والملكوت وقلبه خزانة الحي الذي لا يموت، طاؤوس الكبرياء وحمام الجبروت، الذي سمي في السماء بأحمد وفي الأرض بأبي القاسم محمد. ثم الصلاة والسلام على آله الطيبين الطاهرين المعصومين الذين أذهب الله عنهم الرجس وطهرهم تطهيرا. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كلامه المجيد وفرقانه الحميد. کیویں پیسو؟ اوکھی ڳالھ ہے۔ چلو۔ بسم الله الرحمن الرحيم. إن الذين آمنوا وعملوا الصالحات أولئك هم خير البرية. صلوات. دعا ہے رب کونین تہاݙے اس پرخلوص اہتمام کوں، عبادت کوں اپݨی بارگاہ اچ شرف قبولیت نصیب فرماوے۔ بہت بڑا بابرکت ݙیہاڑا ہے علی امیر المومنین دی ولادت باسعادت، او وی کعبے دے اندر۔ لم یولد قبلہ ولا بعدہ فی جوف الکعبہ۔ صواعق محرقہ اہل سنت دی کتاب ہے، اوندے وچ لکھیندے، آہدے نہ علی توں پہلے نہ علی توں بعد کوئی کعبے وچ پیدا نہیں تھیا سوائے علی دے۔ اے صفت اللہ تبارک و تعالیٰ نے مولا کائنات علی کوں عطا کیتی۔ تے اے صفت وی اللہ تبارک و تعالیٰ نے تہاکوں عطا کیتی کہ پوری کائنات دے اندر جتنے مذاہب ہن، او بے شک علی کوں منن، لیکن اتنا نہ منیا جتنا تساں منیا۔ تساں علی کوں معصوم منیے، تساں علی کوں اللہ دا نمائندہ منیے، تساں علی کوں علم لدنی دا مالک منیے، تساں علی کوں تطہیر دا مالک منیے، تساں قرآن دا مفسر منیے، تساں دین دا ہادی منیے۔ تساں ایہو کجھ آکھے کہ پیغمبر خدا دی حدیث نبی کونین دے بارے چ بالکل سچ ہے، یا علی حبک ایمان، یا علی تیری محبت ایمان ہے، و بغضک کفر و نفاق، یا علی تیرا بغض کفر وی ہے تے منافقت وی ایہو ہے۔ علی دے نال بغض کفر ہے، علی دے نال بغض نفاق ہے، منافقت ہے۔ کتنا ہا احادیث ہن، کتنا ہا آیات ہن۔ اے آیت جیڑھی سورہ بینہ دی میں تہاݙے سامݨے تلاوت کیتی ہے کہ اللہ تبارک و تعالیٰ ارشاد پیا فرمیندے، إن الذين آمنوا وعملوا الصالحات، بے شک او لوگ جیڑھے ایمان گھن آئے تے جیڑھے عمل صالح انجام ݙیندے، أولئك هم خير البرية، اے خیر البریہ ہے۔ یعنی کائنات دے اندر ایمان والے تاں کئی گزرے ہوسن، لیکن جیڑھے ایمان کوں اللہ پسند کیتے سب توں زیادہ، او علی دا ایمان ہے۔ عمل صالح کرݨ والے تاں بہت سارے ہوسن، لیکن سب توں زیادہ جینکوں اللہ نے پسند کیتے، او عمل صالح والا علی ہے۔ اوندے بعد اللہ فرمیندا پئے، أولئك هم خير البرية۔ بریہ، بریہ سݙیندن مخلوق کوں۔ تے تہاکوں یاد رہ ویسی ایندا ترجمہ جو خالق باری اللہ تبارک و تعالیٰ کوں سݙیندن کہ اللہ تبارک و تعالیٰ خالق الباری، اللہ جیڑھا باری ہے، باری اے ناں ہی لکھیندن نا ڈھیر سارے، عبد الباری، باری اللہ تبارک و تعالیٰ دا ناں ہے۔ باری دا معنی خالق، پیدا کرنے والا۔ تے باری کنے ہی کنے لفظ ہے بریہ، بریہ یعنی مخلوق، باری پیدا کرݨ والا، بریہ مخلوق۔ تے خیر البریہ، خیر البریہ یعنی پوری مخلوق دے وچوں جیڑھا سب توں بہتر ہے۔ سݨدے ٻیٹھو؟ آواز بلند صلوات۔ اللهم صل على محمد وآل محمد۔ جیڑھے نے سہرے پڄ ڳئے، اوہے تاں کھلو ٻیٹھے۔ جیڑھے سہرے کائنی پاتے، چلو، او تہاݙے سہرے ݙیکھ تے کھلسن ٻیٹھے۔ صلوات پڑھو محمد و آل۔ تاں خوش قسمت ہو کہ اللہ تبارک و تعالیٰ نے تہاکوں صفتیں والا امام عطا کیتے۔ تہاکوں کوئی طعنہ نہیں ݙے سڳدا سئیں، او سئیں تہاݙا امام ہے۔ کائنات وچ کوئی بندہ ایسا نہیں جیڑھا تہاݙے امام دے بارے وچ کجھ آکھ سڳے۔ او بڑی مثال مشہور ہے اساݙے علاقے دی، بھاگسر دی، سید نواز علی شاہ صاحب ہوندے ہن، بھاگسر دا سید ہا بیچارہ، بے اولاد ہا۔ تے او ہا تاں ملنگ سید غریب۔ سویرے سویرے جیڑھے اٹھدا ہا، اودوں ملاں اذان ݙیندا ہا، او چھت تے چڑھ ویندا ہا۔ آہدا، علی دا دشمن آ، خدا تیکوں برباد کرے۔ علی دا حق کھاوݨ والا ہوئے، خدا تیکوں برباد کرے۔ سائݨ زہرا دا دشمن آ، اللہ تیکوں برباد کرے۔ ناں تاں کہیں دا کنا گھندا ہا۔ مولوی کوں ڳالھ چبھدی ہئی۔ میݙی او نکڑی پوتری ہے، تے اونکوں میں کہیں ویلے او ہک ڳالھ دے اتے چڑھدی ہے۔ میں اونکوں سݙاں آپی تاں او خوش تھی ویندی ہے۔ علی دی نکڑی ہے۔ تے اونکوں میں سݙاں جا کاپی تاں او ناراض تھی ویندی ہے۔ میں ایویں آکھیا جی میݙی کاپی کون ہے؟ آہدی میں کنویں او بھی۔ میں تاں ناں ہی نہ گھناں۔ او ڳالھ تاں چبھݨ پئے ویندی آپے۔ تے او جو آہدا، او علی دا حق کھاوݨ والا، او سائݨ زہرا دا حق کھاوݨ والا۔ مولوی آہدا، یار کہ ٻی تے کجھ شے کائنی ناں آندی، ٻیا کجھ شے پڑھیا کر۔ او آہدا، یار تیکوں کیا پیا تھیندے؟ میں تاں علی دے دشمن دے تبرا کریندا پیاں، تیکوں کیا پیا تھیندے؟ او پڄ ڳئے عدالت ونڄ کریندے، جج ہا انگریز، اونکوں آہدے درخواست ݙتی، اسیں اینکوں ڈھکو، ملنگ سید کوں، اے اساݙے پیریں کوں برا بھلا آہدے۔ آکھے، ایندی ایسی تیسی بھی، اے کیوں آہدے تیرے پیریں کوں برا بھلا؟ اوں خیر پیشی پا ݙتی، سید پڄ ڳیا۔ ہاں بھئی، توں ایندے پیریں کوں برا بھلا آہدیں؟ اوں آکھیا، جی اسیں آہداں۔ کیوں آہدیں توں ایندے پیریں کوں؟ اوں آکھیا، جی ایندے پیر میرے پیریں دے دشمن ہن۔ میں اپݨے پیریں دے دشمناں دا برا بھلا آکھݨے؟ جج بڑا پریشان تھی ڳیا۔ اونکوں آکھیا، یار جیڑھے ہن آپس وچ دشمن، توں جیڑھا توں ولا ہیندے پیریں کوں برا بھلا۔ اوں آکھیا، تے کیا کروں، اساں ایندے پیریں کوں برا بھلا تاں اساݙا ایمان کائنی رہندا۔ اوں آکھیا، اوں تاں ایمان رہ ویندے، تیݙا کائنی رہندا۔ چھوڑ ایہو جے پیریں کوں، توں انہیں دے پیریں کوں اختیار کر رہے توں۔ یعنی کائنات وچ اللہ نے تہاکوں علی عطا کیتے۔ جیڑھا علی کوں کوئی کجھ نہیں آکھ سڳدا۔ ہر کہیں اچ عیب ہے، علی اچ عیب نہیں۔ مولا کائنات علی علیہ السلام دا ہک بہت بڑا خطبہ ہے، جیڑھا انہیں اوں ویلے جاری کیتا، جیڑھے ویلے سارے کٹھے ہن تے ہر ہک بندہ آہدا جو میں خلافت دا وݙا حقدار ہاں۔ اتھاں مولا علی علیہ السلام نے اپݨے صفتاں ݙسایاں۔ مولا فرمایا، ہر کہیں ݙسیا، او وی آکھے میں رسول پاک دا سوہرا تھینداں، او وی آکھے میں اے تھینداں، او وی آکھے میں اے تھینداں، میں فلانا، میں فلانا۔ ڳالھیں کر ٻیٹھے، کہیں آکھے میں پیسے زیادہ ہن، کہیں آکھے میں فلانی شے زیادہ ہے، اساں وی خلافت دے حقدار۔ مولا کائنات علی علیہ السلام نے ہوں محفل دے اندر ارشاد فرمایا کہ جتنا پیغمبر دی امت کوں اللہ نے صفتاں عطا کیتن، ہر صفت دے وچ علی شریک ہے۔ لیکن 70 صفتاں، ہک نہیں، 70 اللہ نے فضائل ایہو جئے علی کوں عطا کیتن، جیندے وچ علی دے علاوہ ٻیا کوئی وی شریک نہیں۔ 70 فضائل علی کوں اللہ نے عطا کیتن۔ اوندے وچ چند سݨینداں، وت کہیں ٻئی محفل وچ انشاءاللہ۔ اینکوں خصال شیخ صدوق وچ لکھے نے، بحار الانوار دے وچ وی لکھے نے، وافی دے وچ وی لکھے نے، ٻنہیں کتابیں وچ ڈھیر سارے چ پیا۔ میں جیڑھی اے روایت اتھوں کے نوٹ کیتی ٻیٹھاں، اے خصال شیخ صدوق رحمت اللہ علیہ دی ہے، بہت بڑی مضبوط کتاب ہے۔ اوندے جو باب قرار ݙتے ہن، ہک دا باب، اوندے وچ ہک آلیں ڳالھیں لکھیاں سی، ݙو دا باب، ݙو ݙو ڳالھیں لکھیاں سی، ترے دا باب، چار دا باب، ایویں لکھیندا ڳئے، 40 دا باب، ولا ہک باب بݨایا ونڄ 70 دا باب، جیندے وچ 70 ڳالھیں ہن۔ تاں او 70 ڳالھیں والے باب وچ انہیں اے حدیث کوں لکھے کہ صلوات پڑھو جا محمد و آل محمد۔ بس اے چند لحظے تہاݙے گھنساں، زیادہ ٹائم نہیں گھندا۔ لقد علم المستحفظون من اصحاب النبی محمد صلی اللہ علیہ وآلہ۔ فرمیندن، مولا کائنات علی علیہ السلام توں روایت، فرمیندن کہ نبی کونین محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دے اصحاب کوں یاد ہے، ان لیس فیہم رجل لہ منقبۃ الا وقد شرکتہ فیہا۔ فرمیندن، کہیں بندے کوں اللہ نے فضیلت عطا نہیں کیتی، جیکوں اللہ فضیلت عطا کیتی، علی اوندے شریک ہے۔ مثال طور تے اگر اللہ تبارک و تعالیٰ نے اونکوں عزت عطا کیتی، او جنت ویسے، تاں علی جوانان جنت دے سردار ہے۔ اگر اللہ نے کہیں کوں عزت عطا کیتی، کوئی نمازی ہے، تاں علی نمازی دے سردار ہے۔ اگر کہیں کوں روزے دی اللہ نے توفیق ݙتی ہے، تاں علی روزہ داریں دے سردار ہے۔ کہیں کوں اللہ نے ایہو جئی صفت نہیں ݙتی جیڑھی ہوں دے واسطے ہووے تے علی واسطے نہ ہووے۔ لیکن اڳوں فرمیندن، وقد شرکتہ فیہا وفضلتہ فیہا۔ تے میکوں اللہ تبارک و تعالیٰ نے ہوں دے وچ وی او فضیلت عطا کیتی ہے۔ ولی 70 منقبۃ، میکوں اللہ نے 70 فضائل عطا کیتے۔ لم یشرکنی فیہا احد منہم، صحابہ دے وچ کوئی ہک وی اوندے وچ میرے کٹھے شریک کائنی۔ او صرف علی دی صفت ہے، حتیٰ کہ علی دے پتریں دی صفت ہی کائنی، حتیٰ کہ بتول دی صفت ہی کائنی۔ تے اگر آکھاں چا تاں حتیٰ کہ اللہ دے پاک رسول دی صفت ہی کائنی۔ اے اللہ نے علی کوں صفتاں عطا کیتے۔ پہلی پہلی صفت فرمیندن کہ قلت یا امیر المؤمنین فاخبرنی بہن، یا مولا علی، او وت ݙسو تاں سہی میکوں۔ مولا کائنات علی علیہ السلام فرمائے، فقال علیہ السلام، ان اول منقبۃ لی انی لم اشرک باللہ طرفۃ عین ولم اعبد اللات والعزی۔ فرمیندن، پہلی صفت اے ہے کہ علی دا چہرہ سوائے خدا دے ٻیا کہیں دے سامݨے کائنی جھکیا۔ ہیں واسطے جیڑھے سیاݨے اہل سنت ہن نا، پاڳلیں دی ڳالھ میں کائنی کریندا، او علی علیہ السلام کوں رضی اللہ تعالیٰ عنہ کائنی آہدے۔ ہر کہیں کوں ٻنہیں کوں رضی اللہ تعالیٰ عنہ آکھسن۔ علی دا جݙاں ناں ہوسے تاں علی کوں آکھسن کرم اللہ تعالیٰ وجہہ الکریم۔ اے لفظ آندے۔ کیا معنی ایندا تھیندے؟ اللہ تبارک و تعالیٰ علی دے کریم چہرے دے اتے کرم کرے۔ اللہ علی دے کریم چہرے دے اتے کرم کرے۔ کیا مطلب؟ کیوں آہدن علی کوں؟ کہیں ٻئے کوں آکھن چا، ابو ذر کوں آکھن، کرم اللہ تعالیٰ وجہہ الکریم۔ حضرت سلمان کوں آکھن چا، بلال کوں آکھن، ٻئے اپݨے ڈھیر ہن، میں خوامخواہ ناں ٻیٹھا چاواں، انہیں کوں چا آکھن۔ نہ، کہیں کوں نہیں آکھ سڳدے۔ اینکوں علی کوں کیوں آہدن؟ اس واسطے آہدن کہ علی دا متھا سوائے خدا دے ٻیا کہیں کوں جھکیا ہی نہیں۔ اے تہاݙے امام دی صفت ہے۔ صلوات پڑھو چا محمد و آل۔ ݙوجھا فرمیندن، والثانیہ انی لم اشرب الخمر قط۔ مولا کائنات علی فرمیندن، جے تاݨی شراب حرام نہ تھئی، ٻئے پیندے رہ ڳئے۔ علی علیہ السلام اڄاں تے شراب دا حکم کائنا آیا ہا۔ علی کائنات دا او پاک تے معصوم امام ہے، جیں اوں ویلے شراب دے نزدیک نہیں ڳیا جݙاں اللہ دا حکم ہی کائنا آیا ہا۔ اے علی دا دہن اقدس، جیندے بارے مختلف انہیں دے روایتاں ہن، بعض روایتاں ہن جیڑھیاں مولا کائنات علی علیہ السلام وی نماز پڑھیندے پئے ہن، نعوذ باللہ من ذلک۔ تے علی علیہ السلام جیڑھا نا او شراب پیتی ہوئی تے بھل ڳئے، صورت وچ بھل ڳئے، علی تے بھل ڳئے۔ ملاں کائنی بھلدا تے علی بھل ڳئے۔ عجیب جہیں بکواسات۔ اوندے بعد ولا آہدن جو بھئی اساں علی کوں منیندوں سئیں، اساں مولا کائنات علی علیہ السلام کوں منیندوں۔ او ایویں منیندن جیویں ݙیہدے پیو۔ تریجھی صفت فرمیندن والثالثہ، بلکہ شراب دے بارے تے جناب حضرت جعفر طیار آکھیا، جناب جعفر طیار آکھیا کہ میں اپݨی زندگی کدی جھوٹ نہیں ٻولیا، توڑے کلمہ ہی کائنا پڑھیا۔ میں بدکاری کائنی کیتی، توڑے کلمہ کائنا پڑھیا۔ میں بت پرستی کائنی کیتی، توڑے کلمہ کائنا پڑھیا ہاں۔ میں شراب دے نزدیک نہیں ڳیا، توڑے میں کلمہ کائنا پڑھیا۔ اے تاں جعفر طیار ہے۔ لکھاں جعفر طیار نہیں، کروڑاں جعفر طیار کٹھے تھیون، علی علیہ السلام دے ہک قدم دے برابر ہی کائنی تھی سڳدے۔ اللہ تبارک و تعالیٰ نے تے علی کوں علی بݨائے۔ علی تے شراب تھی نہیں سڳدا، لیکن پرلے آہدن اساں علی کوں منیندوں، ولا من کنی تے آہدن اساں علی کوں ایویں منیندوں۔ بس سرکار فرمیندن تریجھی میری صفت، ان رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم استوہبنی عن ابی فی صبائی وکنت عقیلہ وشریبہ ومونسہ ومحدثہ۔ فرمیندن، جݙاں میݙے بابے کنے پتر تقسیم پئے تھیندے ہن تے میݙے چاچے گھندے پئے ہن تے رسول وی آئے، رسول پاک فرمایا، میں علی کوں گھنساں۔ علی کوں، میکوں رسول آپ چݨیے بچپن اچ۔ صرف چݨیا کوئی سی، ول کیا کیتے؟ فرمیندن، وکنت عقیلہ، ہر کوئی ٻنہیں دے کٹھے کھاݨا کھاندا، میں نبی دے کٹھے کھاݨا کھاندا، میں نبی دے کٹھے پاݨی پیندا ہم، میں نبی دے کٹھے ڳالھیں کریندا ہم، میں نبی دے کٹھے رہندا ہم، میں نبی دے انس نال مانوس تھی چکا ہم۔ چوتھی صفت، والرابعۃ انی اول الناس ایمانا و اسلاما۔ فرمیندن کہ ایندی چوتھی صفت اے ہے، پیغمبر خدا نے پیر آلے ݙیہاڑے، سوموار آلے ݙیہاڑے اعلان کیتے، منگل کوں علی نے رسول دے پچھوں نماز پڑھی۔ کوئی ایسا نہیں جیڑھا اتنا جلدی نبی دے کٹھے آیا ہووے۔ ہک ٻئی حدیث وچ فرمیندن کہ لوگیں توں 7 سال پہلے علی نبی کونین دے پچھوں نماز پڑھدا ہے۔ اڄاں تئیں کہیں کوں پتہ ہی کوئی نہیں نماز دا، تے علی رسول پاک دے پچھوں نماز پڑھدا ہے۔ نعرۂ حیدری، آواز بلند صلوات۔ اللہم صل۔ اے نعرہ ایویں جیویں بندہ مولوی کنے ݙریا ٻیٹھا ہووے، پڑھݨ آلے کنے یا وت ٻئے حالات۔ زندہ باد۔ زندہ باد۔ زندہ باد۔ نعرۂ حیدری۔ آواز بلند صلوات۔ اللہم صل۔ والخامسۃ ان رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم قال لی یا علی انت منی بمنزلۃ ہارون من موسیٰ الا انہ لا نبی بعدی۔ فرمیندن، پنجویں صفت اے ہے، کہیں دے بارے اچ نبی اے نہیں فرمایا، میݙے بارے اچ فرمایا کہ یا علی، تیݙا مقام میݙے نزدیک اوہو ہے جیڑھا حضرت موسیٰ دے نزدیک حضرت موسیٰ دے سکے بھرا ہارون دا۔ فرق ایہو ہے جو میݙے بعد نبوت کائنی، ورنہ اوہو دا اوہو مکمل مقام حضرت ہارون والا جیڑھا موسیٰ دے نزدیک ہے، اوہو تیݙا ہے۔ حضرت موسیٰ دی امت اچ ہارون جتنا افضل ٻیا کوئی کوئی نہ ہا، رسول دی امت اچ علی جتنا افضل ٻیا کوئی کوئی نہ۔ چھیویں صفت، سرکار فرمیندن کہ چھیویں صفت ہے، والسادسۃ انی کنت آخر الناس عہدا برسول اللہ وولیتہ فی حفرتہ۔ فرمیندن کہ میں آخری شخص ہم جیڑھا پیغمبر توں جدا تھیا۔ پیغمبر دا غسل وی میں ݙتے، پیغمبر کوں قبر دے اندر وی میں لائے۔ آخری بندہ جیڑھا نبی توں جدا تھیا، میں علی ہم۔ صلوات پڑھو تے محمد و آل محمد۔ اس دے بعد فرمیندن کہ ستویں صفت ہے کہ أن رسول الله صلى الله عليه وآله وسلم، پیغمبر خدا صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمائے، أنامني على فراشه حيث ذهب إلى الغار وسجاني ببرده۔ آہدن جݙاں پیغمبر خدا ہجرت دی رات ہجرت پئے کریندے ہن، پیغمبر خدا، میں نہیں درخواست کیتی، رسول آ کے میکوں اپݨے بستر تے سمائے۔ نبی دے بستر تے صرف ستا، فرمیندن نہیں۔ وسجاني ببرده، پیغمبر خدا نے آپ میکوں اپݨی چادر پوائی۔ نبی دی چادر پاتی ہم، جیڑھی نبی دے قد دے برابر ہئی۔ فلما جاء المشركون ظنوني مخمدا صلى الله عليه وآله۔ جݙاں کافر ہن نا، کافر ایویں سمجھے علی نہیں ستا پیا، محمد ستا پیا۔ میکوں اللہ دا رسول اپݨی جاہ دے اتے محمد بݨا کے تے ٹر ڳئے۔ فأيقظوني، میکوں جڳائے نے۔ وقالوا ما فعل صاحبك، کتھاں ڳئے تیرا ساتھی، کتھاں ڳئے؟ رسول پاک دے بارے پچھے نے، او کتھاں ڳئے؟ فقلت ذهب في حاجته، میں کہا کم ہا کوئی، کم دی خاطر ڳئے، اپݨے کم دی خاطر۔ فقالوا لو كان هرب لهرب هذا معه۔ آہدن بالکل ٹھیک ہے، واپس ڄلو، اگر رسول بھڄ ڳیا ہووے نا، علی کوں کلہا نہ چھوڑ ڳیا ہووے، علی کوں نال ݙتا ہووے سا۔ ایندا مطلب ہے اڄݨ ڳیا کائنی تے ول اسے پچھوں دے۔ آہدے ایں طریقے نال میں رسول پاک دی جان بچا گھدی۔ صلوات پڑھو جا۔ تاں ڈھیر سارے انشاءاللہ اے فرامین ہن مولا کائنات علی علیہ السلام دے حق دے وچ۔ بس شب ہجرت کوں ݙیکھو تاں علی دے فضائل بہت زیادہ ہن۔ مولا کائنات علی علیہ السلام دے رسول پاک دے نال ہر جنگ دے اتے ݙیکھو تاں علی دے فضائل زیادہ ہن۔ علم وچ ݙیکھو تاں مولا کائنات علی دے فضائل زیادہ ہن۔ عبادت وچ ݙیکھو علی دے فضائل زیادہ ہن۔ سخاوت وچ ݙیکھو مولا کائنات علی دے فضائل زیادہ ہن۔ جئیں رنگ وچ ݙیکھو علی دے فضائل زیادہ ہن۔ ترائے چیزاں مولا کائنات علی علیہ السلام فرمیندن، رسول پاک فرمایا کہ یا علی، اللہ تبارک و تعالیٰ نے ترائے چیزاں تیکوں عطا کیتن، جیڑھیاں اللہ نے میکوں ہی عطا نہیں کیتیاں۔ ہاں سئیں، کیڑھیاں ترائے چیزاں جیڑھیاں تہاکوں اللہ نے عطا کیتیاں، اے میکوں عطا کیتیاں تے تہاکوں عطا نہیں کیتیاں؟ سرکار فرمیندن، اللہ تبارک و تعالیٰ نے تیکوں میں جیسا سوہرا عطا کیتے، جیڑھا میں رسول کوں اللہ عطا نہیں کیتا۔ معصوم سوہرا پیغمبر خدا فرمیندن، اللہ نے تئیں علی کوں عطا کیتا۔ ہاں سئیں، ݙوجھی صفت جیڑھی اللہ نے میکوں عطا کیتی، تہاکوں عطا نہیں کیتی، فرمیندن، اللہ تبارک و تعالیٰ نے تیکوں فاطمہ جیسی معصومہ مستور عطا کیتی ہے، زوجہ عطا کیتی ہے، جیڑھی اللہ نے میں نبی کوں عطا کوئی نہیں کیتی۔ تریجھی صفت اللہ نے تیکوں اے عطا کیتی ہے، اللہ نے تیکوں حسن تے حسین جیسے ݙو معصوم پتر عطا کیتے، جیڑھے اللہ نے میکوں ݙو پتر ایہو جیہے عطا نہیں کیتے۔ تے ایویں کعبے دے اندر ولادت ہے جیڑھی، او وی اللہ تبارک و تعالیٰ نے کہیں نبی کوں عطا نہیں کیتی، لیکن علی کوں اللہ تبارک و تعالیٰ نے عطا کیتی۔ جشن مولود کعبہ زندہ باد۔ جشن مولود کعبہ زندہ باد۔ آواز بلند صلوات۔ اللہم صل علی محمد و آل محمد۔ انشاءاللہ اساں اہل بیت اطہار علیہ السلام دے منݨ والے ہوں، مولا کائنات علی علیہ السلام دے منݨ والے ہوں۔ اے علی علیہ السلام دا مرکز ہے، علی علیہ السلام دا قلعہ ہے۔ انشاءاللہ خدا ایندی حفاظت کریسے۔ بس آخری حدیث مولا کائنات علی علیہ السلام دے فضائل دی۔ کعبے اچ علی علیہ السلام دا کلہا آوݨ، مسجد اچ علی علیہ السلام دا کلہا ونڄݨ، اس انداز دے وچ مولا کائنات علی علیہ السلام ٹرے۔ مولا کائنات علی علیہ السلام دا جیڑھا آخر ویلھا ہا، میں صاحب نہیں پڑھدا، فضائل دی ہک حدیث بیان کریندا۔ اس ویلے اصبغ ابن نباتہ آہدے کہ مولا امام حسن مجتبیٰ ٻاہر ہے، اعلان کیتے ہیں کہ مولا کائنات علی علیہ السلام دا آخری وقت ہے، لہذا ہݨ ملاقات نہیں ہو سکدی کہیں دی وی، سارے چلے ونڄو۔ آہدے سارے تے چلے ڳئے، لیکن میں کیونکہ محبت اچ بالکل فنا تھی چکا ہوں، علی علیہ السلام دی محبت میرے خون اچ رچ بس ڳئی۔ میکوں جرات نہ تھیندی ہی، میݙا لتاں میݙا ساتھ نہ ݙیندیاں جو میں ٹراں۔ آہدے میں اتھے ٻہہ تھیم۔ بھلا مولا حسن مجتبیٰ دوبارہ آئے، ایکوں محبت آہدن نا۔ اے محبت وت انسان کوں جنت تائیں گھن ویندی ہے۔ آہدن مولا حسن مجتبیٰ دوبارہ آئن، آ کے ݙیہدن، اسبغ توں ٻیٹھیں، تیں اعلان نہیں سݨیا؟ مولا اعلان تاں سݨیا۔ ڳیا نوی؟ مولا ونڄ نہیں سڳدا، میݙیاں لتاں میݙا ساتھ نہیں ݙیندیاں، میݙا رخ خود تھیندا ہی کائنی۔ ول کیا چاہندیں؟ آہدے ایہو کجھ چاہنداں، ہک دفعہ علی دی زیارت ولا کراں۔ کوئی پتہ کائنی وت علی دی زیارت تھیوے نہ تھیوے۔ آہدے میں آکھیا میں بابے کنے پچھ گھناں، میں بابے کنے پچھے۔ ایویں اسبغ ابن نباتہ نہیں ڳیا، باقی تاں سارے چلے ڳئے، او نہیں ڳیا۔ او چاہندے ہک دفعہ تہاݙی بارگاہ اچ وت حاضر تھیوے۔ مولا فرمیندن ٹھیک ہے، اوکوں گھن آ۔ آہدے میکوں گھن ڳئن مولا حسن مجتبیٰ۔ اندر ڳئن جیڑھے مولا علی علیہ السلام دی حالت بہت ہی نازک ہے۔ میکوں ݙیکھ کے آہدن تیں اعلان نہیں سݨیا؟ آہدے سئیں میں اعلان تاں سݨیے، وت ڳیا کیوں نہیں؟ سئیں میں چاہندا ہم تہاݙی زبان اقدس کنے نبی کونین دی حدیث سݨاں۔ زبان اقدس تیݙی ہووے، سݨاں نبی دی حدیث۔ ول او میں یاد کر گھناں اپݨی زندگی اچ۔ سرکار فرمیندن جی ہاں۔ ایہو جیہا میݙا ویلھا، جیویں میݙا ݙیہدا پئیں، ایہو رسول دا ویلھا۔ رسول پاک نے میکوں فرمایا ہا کہ توں لڳا ونڄ، مسجد نبوی اچ ونڄ کے اعلان کر آ، ترائے۔ سݨدے ٻیٹھو؟ ترائے اعلان کر۔ پہلا اعلان کر، ہاں، منبر تے جیلے ویلے چڑھیں، جتھاں کہ میں ٻہنداں، ہوں کنے ہک سیڑھی تلے کھڑ تھیویں۔ ہک سیڑھی تلے کھڑ کے اعلان کریں۔ کیا اعلان کر؟ ترائے اعلان کریں۔ آکھیں جیندے اتے ماء پیو غضبناک ہن، او جنت داخل کوئی نہ تھیسی۔ ݙوجھا اعلان کریں، جیڑھا بندہ اپݨے مالک کنے غلام بھڄ ونڄے، غلام فرار کر ونڄے، اوندے اتے جنت حرام۔ تریجھا اعلان کریں، جیڑھا بندہ کہیں مزدور دی مزدوری نہ ݙیوے، اوندے اتے جنت حرام۔ آہدے میں پہنچاں، مولا کائنات فرمیندن، میں پہنچاں مسجد، میں اتھیں کھڑاں منبر دے اتے، مسجد لوکیں نال کھچا کھچ بھری ہوئی، میں اعلان کیتے، لوگو، پیغمبر خدا نے فرمایا کہ جیڑھا اپݨے ماء پیو دا نافرمان ہے، اوندے اتے جنت حرام ہے۔ جیڑھا مزدور دی مزدوری کھا ونڄے، اوندے اتے جنت حرام ہے۔ جیڑھا غلام اپݨے مالک کنے بھڄ ونڄے، اوندے اتے جنت حرام ہے۔ ہک بندہ اٹھی کھڑے، آکھے سئیں مطلب تے ݙسو ایندا، ایندی مزید وضاحت کرو۔ میں کہ وضاحت میں نہ کریساں، میکوں رسول آکھیا ہا، میں رسول کنے پچھ کے ولا اوندی وضاحت کریساں۔ آہدے دوبارہ مولا کائنات فرمیندن، دوبارہ میں آیاں، رسول پاک نے پچھم سئیں ہک بندہ اٹھی کھڑے تے وضاحت منگدے۔ سرکار فرمیندن ہا، ہݨ ول لڳا ونڄ اتھیں کے کھڑ، اعلان کر۔ پیغمبر خدا فرمیندے پئن، انا و علی ابوا ہذہ الامۃ، میں تے علی ایں امت دے پیو ہوں، جیں اساݙا حق ادا نہ کیتا، اوندے اتے جنت حرام۔ نعرۂ حیدری۔ آواز بلند صلوات۔ اللہم صل علی۔ سید الکونین فرمائے کہ جیڑھا بندہ غلام کہیں آقا کنے بھڄ ونڄے، اوندے اتے جنت حرام ہے۔ میں تے علی ایں امت دے آقا ہوں، جیڑھا اساں کنے فرار کر ڳیا، اوندے اتے جنت حرام۔ وت فرمیندن کہ میں تے علی ایں امت دی خاطر اساں دین گھن آیوں، اساݙا جئیں اجر نہ ݙتا محبت والا، اوندے اتے جنت حرام۔ صلوات پڑھو جا محمد۔ بس حدیث مکمل کرینداں۔ اسبغ آہدے اے کجھ آکھے نے مولا کائنات، اوندے بعد علی دے اکھیں بند تھی ڳئے۔ میں تے ٻہہ تھیاں۔ ایویں چند لحظے دے بعد مولا کائنات علی وت اکھ بھالی ہے، میکوں ݙٹھے نے، میں کھڑاں۔ آہدن اسبغ ڳیا کائنوی؟ میں کہ کوئی نہ سئیں۔ فرمیندن اپݨا ہتھ میݙے ہتھ وچ ݙے۔ اپݨا ہتھ میں ݙتے، مولا کائنات علی اپݨے ہتھ نال ایویں پکڑے۔ فرمیندن رسول دا جیڑھے آخر ویلا ہا نا، میݙا ہتھ ایویں پکڑیندے جیویں میں تیݙا ہتھ پکڑے۔ اوندے بعد فرمائے نے کہ یا علی، ہݨ ایندے بعد میری ٻئی کوئی گفتگو توں کائنا سݨسیں۔ تے اسبغ توں وی ایں حدیث دے بعد وت علی کوں ٻلیندا ہویا کائنا سݨسیں۔ میرے آخر وقت۔ وت فرمیندن، رسول پاک نے فرمائے کہ یا علی، جیڑھا قیامت دا ݙیہاڑا ہوسے نا، بڑی معتبر حدیث ہے، بڑی پیاری حدیث ہے، تے اساݙے فائدے دی حدیث ہے۔ جیڑھا قیامت دا ݙیہاڑا ہوسے، اللہ تبارک و تعالیٰ نور دے ممبر لیسے۔ ہر نور دے ممبر دے اتے ہر نبی ٻہہ ویسے۔ وت اوندے نال ہے جیڑھا ہر نبی دے نال اوندے وصی دا نور دا ممبر ہوسے، اوندے اتے او ٻہہ ویسے۔ یا علی، اللہ تبارک و تعالیٰ میݙے واسطے ٻہوں وݙا نور دا ممبر لیسے۔ میں اوں نور دے ممبر دے اتے ٻہساں، اوندے نال تلویں سیڑھی دے اتے یا علی توں ٻیٹھا ہوسیں۔ تیں کنیں تلویں سیڑھی دے اتے جیڑھا جنت دا مالک ہے، جیندا ناں رضوان ہے، او ٻیٹھا ہوسی۔ اوں کنیں تلویں سیڑھی دے اتے جیندے کول جہنم دے چابیاں ہن، جہنم دا داروغہ ہے، جیندا ناں مالک ہے، او ٻیٹھا ہوسی۔ یا علی، اوں جاہ دے اتے رضوان جنت اعلان کر کے آکھسے محشر دے ݙینہہ، لوگو، جیڑھا ڄاݨدے میکوں ڄاݨدے، جیڑھا میکوں کائنی ڄاݨدا، میں اپݨا تعارف کروینداں۔ میں جنت دے چابیں دا مالک ہاں، میکوں رضوان سݙیندن۔ اللہ نے میکوں حکم ݙتے، میں جنت دے چابیاں رسول دے قدمیں اچ رکھاں۔ رسول نے میکوں حکم ݙتے، اے چابیاں میں علی دے حوالے کر ݙیواں۔ اے محشر والے، تساں گواہ رہو، میں اے چابیاں علی دے حوالے کر ݙیاں۔ جنت علی دے حوالے، جنت علی دے ہتھ ہے، کہیں دے وچ ہے ہی نہیں، کہیں دے کولے نے فضائل، اے علی علیہ السلام دے فضائل۔ جنت علی دے ہتھ ہے۔ وت اس دے بعد فرمیندن، جیڑھا جہنم دا داروغہ ہے، او اٹھسے، او اعلان کر کے آکھسے، او محشر، اہل محشر، یا اہل المحشر، قیامت دے میدان اچ جمع تھیوݨ والے لوگو، من عرفنی فقد عرفنی، جیڑھا میکوں سنڄاݨدے او تاں سنڄاݨدے، ومن لم یعرفنی، جیڑھا میکوں نہیں سنڄاݨدا، انا مالک، میݙا ناں مالک ہے، میں جہنم دے چابیاں دا داروغہ ہاں، جہنم دے ٹوٹل چابیاں میݙے کول ہن۔ اللہ نے میکوں حکم ݙتے، اے چابیاں میں رسول دے قدمیں اچ رکھاں۔ رسول میکوں حکم ݙیندا پئے، اے چابیاں میں علی دے حوالے کر ݙیاں۔ ݙیکھو، اے چابیاں میں علی دے حوالے کر ݙتے۔ جݙاں علی دے حوالے، یا علی، جݙاں سارے چابیاں تیݙے حوالے تھی ویسن، وت تیکوں میں حکم ݙیساں کہ توں جینکوں چاہیں جنت بھیج، جینکوں چاہیں جہنم بھیج۔ نعرۂ حیدری، آواز بلند صلوات۔ اللہم صل علی۔ تاں انشاءاللہ علی دے ہتھ جݙاں چابیاں ہوسن نا، تاں علی اپݨے جشن مناوݨ والے کوں وی یقیناً اپݨی محبت دے صدقے اچ جنت دے چابیاں ݙیسے۔ انشاءاللہ جیڑھے جیڑھے ایں امید اچ ہو جو تہاݙی چابی کنفرم تھی ونڄے، او خلوص دل نال اچی صلوات پڑھو۔ اللہم صل علی محمد و آل محمد۔